ڪنداسين عيدون اسان. مرشد، ڪهڙيون ڪنداسين عيدون اسان؟ اسان سان گڏ ته اسان جو يار ئي ناهي. جيڪا تو سوا گذري اها ڪهڙي عيد آهي سهڻا. ها بس تيار ٿيڻو پوندو جيجل امڙ جي خاطر. سڀ پرديسي پيارا موٽي ايندا هن عيد تي. ها بس نه ايندا ته صرف اهي جيڪي اسان کان هميشه لاء وڇڙي ويا آهن. تون تان شهرن جي رهندڙ شهزادي ۽ مان ٻهراڙي جو ڌنار سائين. اوهان ته دولت کي سمجهو ٿا سڀ ڪجهه ۽ اسان جي ملڪيت بس دوست يار سائين. بس هاڻي بيوفائن جي ڪري نه سڏڪن ۾ ساهه ڪنداسين. بس هاڻي بيوفائن جي ڪري نه سڏڪن ۾ ساهه ڪنداسين. ماڻهو محبوبن کي پرچائيندا ۽ هي عيد اسان جيجل ماء سان ڪنداسين. ڪر دعا دلبر ته لا دوا ٿي وڃان مان. ڪر دعا دلبر ته لا دوا ٿي وڃان مان. نڪري ساهه پئي ۽ هوا ٿي وڃان مان. جيئري ته روزانه رساما ڪرين ٿو. ڏي بد دعا ته تنهنجي شهر مان دفع ٿي وڃان مان. وري عيد آئي وري ياد ايندو. وري عيد آئي وري ياد ايندو. ستل درد ڪو اٿي تازو ٿيندو. نه دل ۾ خوشي ڪا نه چهري تي مسڪراهٽ. وري جسم تي ڀي پاتل ڪارو ويس هوندو. ڀلي هٿ به نه ڏي ۽ سلام نه ڪر. ڀلي هٿ به نه ڏي ۽ سلام نه ڪر پر ڏسي ڪري ته مسڪرائي سائين. مٿان چنڊ به آهي بيهڻ وارو ائين عيد اسان جي نه وڃائي سائين. هي وقت آ سهڻا گذري ويندو. هڪ ڏينهن ته بي قدرو وسري ويندو. سڄڻ سائين توکي سنڀاري ويٺا هون. سڄڻ سائين توکي سنڀاري ويٺا هون. کڻي نانء تنهنجو پڪاري ويٺا هون. اها ته پڪ آ ته عيد تي ڪونه ايندين. پوء به ير رستا تنهنجا نهاري ويٺا هون. جڏهن جواني جي جهولن جلايو اسان کي. جڏهن جواني جي جهولن جلايو اسان کي. تڏهن کان محسوس ڪيو ته بچپن بچپن آ يارو. هو اچي پي وڃي پي منهنجي زندگي ۾ لائيٽ وانگر. هو اچي پي وڃي.